پادشاہیں برقرارا۔ کہ گندے بلے قدیمی بادشاہیں برقرارا، کہ ابابت لائقیں مئے پروردگارا۔ کہ درود بر احمد و خالی تبارا، کہ صلاة اللہ بتو صلاة اللہ بتو لیل و نہارا، و کلام بر کیگ جن نقش و نگارا۔ کلام بر کیگ جن نقش و نگارا۔ من دائیں سترانی کشان با قطارا۔ بیایت ہمبالاں سیل و ندارین، کہ جہان مرچی گوش باغ و بہارین۔ اے جہان مرچی گوش باغ و بہارین۔ یہ ہوایی چین و صحرایی تتارین۔ یہ قوم تنتر دگ و بوران دارین۔ بلے یالاں گرو تاچی و گپ و گزارین۔ اے بلوچی سجی ایں کہ اے یک ٹریڈیشنل بزاں دود و ربیدگی یک ڈش اے بلوچی ءِ۔ اور باز محنت ءِ گوما اے کار بی کہ شواد و آپ جتگاں، 2 گھنٹہ تقریباً ایر بوتگاں اے گوشت۔ تو ایشی چہ پد نوں ایش سرا کار بوگا ایں کہ آس ایر بوگا ایں۔ پدا اے نزاناں چنچو وہد جاں، بلے منی ہیالا 2 گھنٹہ یا 3 گھنٹہ جاں ایشی سرا۔ کہ منا ہواجہ گندہ پکارین، یہ غلام بیادر پہ جنبور رقابان، یہ دو دست راز بگن کہ شرد کو وقابان۔ بگر واگاں کہ شرد کو وقابای، یہ شتابی دیم بدے لنجی تیابای، یہ شتابی دیم دے لنجی تیابای۔ اے منا ہواجہ گندہ پکارین، کہ منا ہواجہ گندہ پکارین، یہ غلام بیادر بہ جنبور رقابان، یہ دو دست راز بکن تا کو تنابان، یہ بگر واگاں کہ شرد کو وقابان۔ History maker Balochi.